سائين چوندا آهن طرح طرح جا رواج ٿي پيا آهن، ڪي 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 منهن ڏيون. گهڻئي رواج آهن. مان هڪ شاديء تي ويو هوس سائين يار. ڏسان پيو ته سائين ٻڪي پئي پئي، ساٺ پيا ٿين، رواج آ پر دولهو ٽينشن ۾ لڳو پيو هو. مان چيو يار توکي ڪهڙو ٽينشن آ، ماڻهو ته شادي کان پوء ٽينشن ۾ ايندا آهن، تون پهرين ٽينشن ۾ لڳو پيو آهين. چيائين يار ڇا ڪيان؟ اڙي ڪنواري تن چوارائي موڪليو آ ته ماڻهو گهٽ وٺي اچجانء. مون چيو ٺيڪ آ نه، پوء توکي ڪهڙو ٽينشن آ؟ چيائين ٽينشن اهو آ ته بابو مون کي نه وٺي هلي. نوان نوان ٽينشن ماڻهن کي ۽ رواج، خاص ڪري هڪ رواج اسان ۾ به آهي سنڌين ۾، ڪو مهمان ايندو چوندا ٿي وڃي ڍڪ، ڀئي عزت ڪرڻي آ مهمان جي. اڙي يار عزت ڪرڻ لاء دارو ئي آ ڇا؟ چئي ها يار انهي بنا ڄڻ عزت آهي ئي ڪونه. مان چيو ٺيڪ آ سائين. يار ڏياري آئي هڪڙي جي گهر ويس، يار منجهند جو ٽائيم هو، ڦل لڳو پيو هو. اڙي مان چيو منجهند جو دارو پيئڻ جو ٽائيم آ ڇا؟ هي رات جو پيئبو آ نه يار منجهند جو پيئبو آ. چئي مجبوري هئي. اڙي مان چيو مجبوري ڪهڙي؟ چئي هئي نه مجبوري. اڙي ڪهڙي مجبوري؟ چئي ڇوري کي ڦٽاڪا ٻارڻا. اڙي مان چيو ڦٽاڪا ٻارڻا؟ يار ڦٽاڪا ٻارڻ سان دارونء جو ڪهڙو ڪنيڪشن آ؟ چيائين آهي نه. مون چيو ڪيئن آ؟ چيائين هوء ڏٺي جيڪا زوم مٿي ويندي آ ڦٽاڪو هو هوائي هوائي مٿي ويندي آ. مون چيو ها. چيائين هيٺ ڪاٺي لڳل هوندي آ. مان چيو ها لڳل هوندي آ. چيائين يار اها ٻارڻ لاء ڇوري کي خالي بوتل کپندي. سائين هاڻي ڇا ڪيون اهڙن ماڻهن کي؟ رواج ٿي ويو آ. چيائين ماما هن کي دارو پيئڻ جو رواج آ. پوء ڪو نه ڪو بهانو کپي نه. هاڻي پهرين تاريخ اچي ٿي نه، چوندا پهرين تاريخ اها ٿي وڃي دارو، مست مزو ايندو. يار ٻئي ته سڀ رواج ٺيڪ آهن، پر هڪڙو جيڪو وڏو رواج آ انهي مصيبت ڪئي آ يار. روز ڏسو شاديون لڳيون پيون آهن، روز لفافا ڏيون. يار ٽينشن ۾ اچي هٿ پيا ٿا سور ڪن، اڌ پگهار ان ۾ ٿي ختم ٿي وڃي. مون کي سائين جيئن پينشن ملندي آهي نه، اڌ پينشن گهر ۾ هڪ ڳوٿري ٽنگي آهي، ان ۾ وڃي وجهندو آهيان ۽ ان تي لکي ڇڏيو آهي لفافا فنڊ. سائين ڏيڻي پوندي نه، ڇا ڪيون ڀلا رواج آ. اڙي ڌوڙ پئي اهڙي رواج کي، بجيٽ ڊهي ويو آ. يار جت وڃ اتي ڪڍ لفافو، منڻ لهي ويو آ. اڙي ڌوڙ پئي اهڙي رواج کي، يار بجيٽ ڊهي ويو آ. اڙي جت وڃ اتي ڪڍ لفافو، منڻ لهي ويو آ. يار ڏسي ڏسي شادين جا ڪارڊ، پوڙها ٿي ويا آهيون. روز لفافا ڏئي ڏئي يار ٺوڙها ٿي ويا آهيون. ڏسي ڏسي شادين جا ڪارڊ پوڙها ٿي ويا آهيون. يار روز لفافا ڏئي ڏئي ٺوڙها ٿي ويا آهيون. اڙي هڪ شاديء ۾ حد ٿي وئي. يار کولين پيا لفافا اتي جو اتي. يار گيٽ تي مان پيو چوان سائين واڌايون هجنو. هو چئي ڪڍ لفافو. اڙي هڪ شاديء ۾ حد ٿي وئي، کولين پيا لفافا، وري جيڏا پيسا اوڏا ماڻهو، باقي واپس ڪاڪا. مون کي به چيائين بلو تون اندر، زال کي چئو واپس وڃي. هڪ شاديء ۾ حد ٿي وئي، يار کولين پيا اتي ئي اتي لفافا، جيڏا پيسا اوڏا ماڻهو، باقي واپس ڪاڪا. اڙي ڪڏهن ڇٺي، ڪڏهن جڻيا، يار پگهر وهي ويو آ، جت وڃ اتي ڪڍ لفافو، منڻ لهي ويو آ. جاء مهورت ڪڍ لفافو، اڙي جاء ۾ منهنجو ڇا؟ يار ڀت تنهنجي، ڇت تنهنجي، در تنهنجو، دري تنهنجو، اڙي مون کي ڇا ڏيندي؟ جاء مهورت ڪڍ لفافو، جاء ۾ منهنجو ڇا؟ اڙي انهي بهاني رنگ روغن جو خرچ وٺيندو ڇا؟ يار ڇا جا ٿو پيسا وٺيندو؟ وري دڪان مهورت، اڙي ڀيڻا مصيبت. وري دڪان مهورت، ڪجهه ته وٺڻو پوندي. يار هٿ ڀلي پيا ڏڪندي پر ٻٽون ڪڍڻو پوندي. اڙي يار ڀلا ننڍي مانڊڻي هجي نه، کڻي روپئي ٻين جا کٽمٺڙا وٺي ڪم هلائين. يار هتي وڏا وڏا شوروم، هزارها گهٽ ڪا شيء ئي ڪونهي. وري دڪان مهورت، ڪجهه ته وٺڻو پوندي. يار هٿ ڀلي پيا ڏڪندي پر ٻٽون ڪڍڻو پوندي. ڪڏهن جنم ڏينهن، هتي هيپي برٿ ڊي. اڙي تنهنجي لاء هيپي آ، هتي ته گهپي آ نه. ڪڏهن جنم ڏينهن، ڪڏهن سالگرهه. هي ڌڪ منڙو سهي ويو آ. يار جت وڃ اتي ڪڍ لفافو، منڙ لهي ويو آ. اڙي ڏسجانء، يار ڏسجانء اڳتي قدم قدم تي چوندئي ڪڍ لفافو، ڪنهن سان رام رام ڪندي ته چوندئي ڪڍ لفافو. اڙي رام رام ڇو ڪئي؟ ڏسجانء اڳتي قدم قدم تي چوندئي ڪڍ لفافو، ڪنهن سان رام رام ڪندي ته به چوندئي ڪڍ لفافو، يار قرض کڻي ويو پورت ڪندي يا وڪڻندي سون، اڙي بينڪن وارا چالو ڪندا هاڻي لفافا لون. هڪڙو سائين نئون لون يار چالو ٿيندو آهي. هتي بينڪن وارا ويٺا آهن يار هن کي خبر هوندي نئون لون يار چالو ٿيڻ وارو آهي. جي ڏسجانء اڳتي قدم قدم تي، چوندئي ڪڍ لفافو، ڪنهن سان رام رام ڪندي ته به چوندئي ڪڍ لفافو، يار قرض کڻي ويو پورت ڪندي يا وڪڻندي سون، بينڪن وارا چالو ڪندا هاڻي لفافا لون، اڙي انهيء ئي چنتا ۾. کير به ڦٽي ڏهي ٿيو آ. جت وڃ ات ڪڍ لفافو منڙ لئي. اڙي گهر واري آ روز وڙهندي آ، چيائين ڪهڙي شڪل کڻي جو کير جي سامهون اچي روز ٿو ڦٽي پئي. هاڻي ڇا چوان مون کي ڪهڙي چنتا آهي. اڙي مون ته وڃڻ ئي ڇڏي ڏنو، هاڻي ويندو ئي ڪونه آهي، جند ڇٽي. مون ته وڃڻ ئي ڇڏي ڏنو، هاڻي ڪندو آهيان بهانو. ڪڏهن چوان مري ويو مامو، ڪڏهن چوان نانو. اڙي وري قدرت ئي اهڙي يار جنهن شاديء تي نه وڃان نه، ٻئي ڏينهن صبح ساڻ اهو گڏجي ويندو. پوء چوندو آهي ڪونه. اڙي يار اچان پيو نه، سوٽ پاتوم، بوٽ پاتوم، لفافو به تنهنجو ٺاهي رکيوم، مامو مري ويو نه ڇا ڪيان؟ هاڻي مون ته وڃڻ ئي ڇڏي ڏنو، ڪندو آهيان بهانو، ڪڏهن چوان مري ويو مامو، ڪڏهن چوان نانو، پر ڪيڏا ماما نانا ماريان. اڙي ڪيڏا ماما نانا ماريان، ڪڏهن ته کلندو پول، يار وياج سودي ڪندا وصولي، چوندا کيسو کول، چوندا يار وياج سودي وصولي ڪنداسين. ڪيڏا نانا ماما ماريان، ڪڏهن ته کلندو پول، يار وياج سودي ڪندا وصولي، چوندا کيسو کول. سوچي سوچي چنتا ۾ ڳري ويو آهيان، جت وڃ ات ڪڍ لفافو، يار منڙ لهي ويو آ. اهو به ڊپ منهنجي دل ۾ هاڻي ڪهي ويو آ. جت وڃ ات ڪڍ لفافو، منڙ لهي ويو آ. پر يار مان جيڪو چوان ٿو ڌيان ڏيو نه سکي رهندؤ. بنا لفافي شاديون ڪيو يا ٻيو ڪارج ڪيو. يار بنا لفافي ڪارج ڪيو ته برڪت پوندؤ ٻيڻي، ڇڏي لفافو وٺو دعائون يار قسمت کلندؤ ٽيڻي. بنا لفافي ڪارج ڪيو ته قسمت کلندؤ ٻيڻي، ڇڏي لفافو وٺو دعائون، برڪت پوندؤ ٽيڻي، اڙي ڏيڻو ئي ٿو يار ڏيڻو ئي ٿو، گميء پاسي پنهنجو هٿ وڌايو، يار پڳڙين ۾ ڏيو، ٻارهي ۾ ڏيو، سچو پڃ ڪمايو. سوچي سوچي منهنجو مٿو ٺڪر ٺهي ويو آ. يار جت وڃ ات ڪڍ لفافو، منڙ لهي ويو آ. اڙي ڌوڙ پئي اڙي رواز کي، بجيٽ ڊهي ويو آ. يار جت وڃ ات ڪڍ لفافو، منڙ لهي ويو آ، منڙ لهي.